ڪلاڪ جو چئلينج ڪرڻ ۾ لڳايو تون وڙهي نٿو دا ڪر نه ڪهڙي پاسي تون دا ڪر نه. او هاڙي سيد دوستو. راشدي مو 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 شمدين خليفي محمد حنيف ڪلمتي کي دل جي گهراين سان ڀليڪار. واه منير ملوڪ. سيد منهنجا مولا ماري ڇڏي سيد کي لڳي تاري غلام نبي شيدي لاء تاري لڳي. لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي. ملاکڙا ٽي وي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا. مير حسن سولنگي. السلام عليڪم دوستو مان آهيان توهان جو پنهنجو پهلوان سيد اياز علي شاهه بخاري ۽ اسان هن وقت موجود آهيون حضرت ابن شاهه قريشي رحمة الله عليه جي ميلي سجاول ۾ ۽ توهان کي انشاء الله ضرور هتي جو ملاکڙو ڏيکاربو اسان مير حسن کي welcome ۽ خوش آمديد چئون ٿا ڀليڪار ڏيون ٿا آجيان ڪريون ٿا ۽ توهان سڀنن سان گذارش آهي ته اسان جي چينل کي لائيڪ ڪرڻ سبسڪرائيب ڪرڻ ۽ فالو ڪرڻ نه وساريو مولا سائين توهان کي سلامت رکي خوش هجو ۽ وسندا رهو. هل بابا پوئتي هل. هاڻي آئون سم لغاري نٿو نظر اچي الائي ڪٿي آهي. ڳالهه اها آهي ته هينئر هن تي باقاعده. واه صدام ملاح ۽ پهلوان عنايت خاصخيلي. واه هوشيار ٿيو. خاصخيلي خاصخيلي آ ملاح ملاح آهي. خاصخيلي مٽل آ ملاح نوجوان آ ڀلي جوڙي. واه واه اهو. انعام ڏيو وسيم ميمڻ کي انعام ڏيو وسيم ميمڻ کي الله بخش کي اچار سان مقابلو ڪونه ڪل هن کي ماريو هئي اچي نديم بلا هن حريف اچي نديم بلا واه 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 کڻ پنهنجو باغوئي ڀڄي رهي. چانڊيو سائين لائوڊ ته هلندو نه. واه سجاد راوڪڙو واه ڀلي جوڙي سجاد راوڪڙو عمير شيدي هڪڙو سائين حاجي حميد شاهه گادي نشين قريشي بادشاهه پهتان. حاجي امين شاهه ملٿي واه پير هاشم شاهه ملاکڙي ۾ موجود آهن وڏيرو گل محمد دل وڏيرو نور محمد دل شخي معتبر اهي موجود آهن ملاکڙي ۾ جيڪي پاڻ ميلو ڪرائيندا آهن هاڻي هتي ڀيو واري مل هن جي ٿي وڃي واه واه شيدي واه واه سجاد واه لڳي تاڙي راوڪڙا شيدي ٻڏي پيو لڳي تاڙي هڪڙو شيدي ڪريو آ. وڃ مس مس ڪو. ڪالهه توکي مون ڌڪ ڏنا رات جو يارهين بجي توکي هوش آيو آ اڄ به. ڇڏيندس نه ڀلي ڪير به هجي آئون ڪونه ڇڏيندس. مھرباني سائين. مھرباني چاچي جي. پڙو مل سان هو هميشه مل وڙهندو. واه ري تنهنجي بچڻ، واه ري عرفان شاهه تنهنجا وارا ڪرڻ، واه ري غلام نبي شيدي تنهنجو بچڻ، وري جانٺو لڳو پهلوان سائين عرفان شاهه جو مقابلو انتهائي سخت آهي، ٻئي ٽاپ جا پهلوان آهن، ڏسو ته ڇا ٿو ٿئي، واه واه، واه واه، واه واه، واه واه، هل سائين غلام نبي شيدي جي چيلهه ۾ ڄڻ اسپرنگ پيل هجن، باقاعده غلام نبي جي ڪسرت الاهي آهي، غلام نبي جي ايڪسرسائيز الاهي آهي، باقاعده ورزش الاهي آهي. ۽ پير هاشم شاهه 500 روپيا انعام ڏنو، رزاق ملاح کي وڏيون مهربانيون، رزاق ملاح کي 500 روپيا سائين هاشم شاهه قريشي ڏنا ۽ رزاق ملاح ائين سمجهو انائونسر آهي، الله اڪبر هيء مل گڏ هيء مل گڏ بابا رزاق ملاح انائونسر آهي ان کي انائونسمينٽ تي ضرور انعام ڏيو. کي خبر هئي مل آئون چريو ڪونه آهيان پر مون چيو نه مل گرج سائين الله ڪري مونکي تون ماري وڃين باقي جي منهنجي هيٺيان آهين نه ته انشاء الله تعالي حيدرآباد پڄائيندانء. الله مالڪ سائين رڳو داٻن تي به تون نه وڃ منهنجا بابا هي رڳو داٻان توکي داٻن ۾. سائين نظر علي شاهه موجود آهي ملاکڙي ۾ سخت مقابلو پهلوان غلام نبي شيدي ڀلي جوڙي وڏيرو گل محمد دل وڏيرو نور محمد دل ٻئي ڀائر ملاکڙي ۾ موجود آهن هر پهلوان کي انعام سان نوازي ۾ هيء مل گڏا وري به گڏا لڳي تاري هيء مل ڪنهن جي ڪونهي مل سائين جي سوائي آ غلام نبي تو اڳيان ڀڄي نه پئسن لا. دوستو فڪر غلام نبي. ابا ٺونٺ واري مل سائين توکي کپي ته تون بابا وڃي انعام وٺ. رات توکي مون اسپتال پڄايو آ يا تنهنجو يا تون کڄندين يا آئون کڄندس هي ته گري به ملون آهن. غيرت واري مل ٿيندي ابن شاهه تي اڄ جيڪو رياء ڪندو ملي جلي وڙهندو يا درگاهه پڄندي سائين تون سيد آهين ته آئون به اوهان جو مريد آهيان پر مل ۾ سيد جو بڻڻ ثواب آهي. ملاکڙي ۾ پهتا انهن جي سائين کي نالا ٻڌائيندو. مهمان اڄ انشاء الله پهچڻا آهن جن ۾. محترم جناب وڏيري احمدي تائين ڀليڪار چئون ٿا. اسان جي سنڌ جو بهترين شاعر ۽ بهترين اديب اسان دل جي گهراين سان خوش آمديد ۽ ڀليڪار چئون ٿا کيس ڀلي ڪري آيو ۽ جي ڪري آيو. هيڏانهن ته پئجي آ مقابلو بابا لائوڊ اسپيڪر کان پوئتي ٿيو ننڍڙا لائوڊ اسپيڪر کان پوئتي ٿيو جلدي ٿيو پوئتي ننڍڙا او ننڍڙا پوئتي ٿيو هن کي پوئتي ڪريو لائوڊ اسپيڪر کان پوئتي ٿيو پويان جيڪا وار کلا پيا نڪري وڃو لائوڊ اسپيڪر مهرباني واھ ڪيا بات هي پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان سائين عرفان شاھ وارو عرفان شاھ واه وارو غلام نبي شيدي واه مقابلو انتهائي سخت هي ان کان پوء سائين نديم ملاح نديم ملاح جيڪو علي بخش ملاح جو فرزند آهي واه واه خانداني پهلوان آهي هل سائين. سائين جيئن توکي مون سوير ئي سمجهايو ائين ئي ڏسبو ائين ڪونه ويندو هوشيار ٿجي مقابلو انتهائي سخت آهي هوشيار هوشيار پنهنجي جاء وٺي بچي ويندي خيال ڪجي نه بچي جو هوشيار مقابلو انتهائي سخت آهي واه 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 سائين اهو ئي ته بابا منهنجا آيو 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 بس ٿوري همت جي ضرورت هي آيو آيو ڪيا بات هي الله اڪبر نه سائين نه. هيٺ ڏاڍو آهي سائين مٿي مون چيو مٿي مٿي دا پر هيٺ الائي ڏاڍو آهي. حنيف ڪلمتي صاحب جيڪو لال پير جو خليفو ان کي ڀلي ڪري آيو حنيف ڪلمتي صاحب کي ڀلي ڪري آيو جي ڪري ابا اهو ڇا آهي ڀلا مائي ۾ وڃي هڻ پوء وري چئو ٿا ملاکڙو خراب ٿو ٿئي سائين ملاکڙو تو خراب ڪيو آهي هر مائي ۾ وڃي هڻندا ملاکڙو خراب ڪونه ٿيندو. عرفان هن کي ٻانهين کان ٿورو اندر کڻي سائين بادشاهه کي بهرحال غلام نبي کي انعام ڏيو من واري ويو من دسي ويو غلام نبي شيدي کي دل کولي نه نصرالله شيدي تو. جي آئون سائين جا مل ڪوتي وڙهيس سائين ڪپڙا پايو ويو پي باقي آئون ٻولائي وڙهندو آهيان اوهان کي قسم جنهن وٽ آهي ابن شاهه جو اهو منهنجا 10 رپيا نه کائي باقي هوندي سوندي کائيندو خدا ڪندو خارس جي بيماري ٿي ويندي. اوهان غلام نبي شيدي کي انعام ڏيو. هتي هي گهوڙو کوڙو ويٺو نه اهو ڪهڙو طريقو آهي هو گهوڙو کوڙي ويٺو ٿو ان کي ملڪ ڪيئن ٿو وڃي سگهي يار هي بيماني ٿوري ٿيندي ائين هو گهوڙو کوڙي ويٺو ڪيئن ملڪ ٿيندي چوندو غلام نبي شيدي مون سان مقابلو ڪري تاڙي لڳائي هڪڙي زور دار هٿ پئجي ويا پهلوان نديم نديم کي هٿ وجهڻ ڏي هٿ وجهڻ ڏي هٿ نديم هوشيار ٿي علي بخش ملاح جو پٽ ائين هوشيار ٿي علي بخش ملاح جو پٽ ائين هوشيار ٿي علي بخش ملاح جو پٽ ائين هوشيار ٿي مقابلو انتهائي سخت هتي هتي مٿي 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 هوشيار مقابلو سخت هوشيار هوشيار هتي هتي پنهنجو ٿا ٿئيس جيڪو به ٿئي پنهنجو ٿئيس. هوشيار هوشيار جيڪب کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ وڃي ڏوڙ او سائين وٽ سائين وٽ او سائين وٽ ها سائين وٽ کڻي وڃي ها سائين وٽ سائين وٽ ڇڏڻو ناهي باقاعده اهي جي سائين کي ڌڪ ۽ تيئن ڌڪ کپ لڳي هاڻي هن سان گڏ نعرو لڳي نعري حيدري نعري حيدري واه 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 ٿپ ماريو ڏي شيدي کي دل کولي رام ندي ملا کي هي بابا هي اوهين ڪيڏانهن ٿا وڃو ننڍڙا هيلو ايڪسڪيوز مي. ۽ نعرو لڳي نعره حيدري هٿ پئجي ويا ابا مل پهلوان او مل پهلوان هي سائين هونء ته ڊسيپلين جو خيال هوندو هاڻي ڪيڏانهن ويو ڊسيپلين هي سڀ مل ڀلا ملون ڪندا ڇا هي سڀ مل ملون ڪندا ڀلا ڇا هاڻ خبر ئي ڪونهي پئي ڪير ڪنهن سان پيو وڙهي ها ها وڙهندا وڃو وڙهندا انعام ڏيو واه شاعر جمالي واه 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 منير هوشيار ٿجي هي منير باقاعده فخر سنڌ پهلوان آهي شير سنڌ پهلوان آهي ڪيا بات هي شير سنڌ کي جانٽو لڳو پهلوان آصف مگسي جي طرفان آچار ملا پريشان واه واه ڏسو ته ڇا ٿو ٿئي مل ٿئي مل ٿئي اسان هڪ دفعو ٻيهر انتهائي قابل احترام وڏيري نور محمد دل صاحب گل محمد دل صاحب کي به welcome ڪريون ٿا ۽ جيڪي اسان جون شخصيتون آيل آهن ڀليڪار چئون ٿا پٽيل حسن گهني صاحب کي دل جي گهراين سان ڀليڪار ۽ خوش آمديد. هوشيار محترم جناب وڏيري فاروق احمد دل صاحب کي دل جي گهراين سان ڀليڪار، محترم جناب ميار دل صاحب کي دل جي گهراين سان ڀليڪار، خوش آمديد. خليفي محمد حنيف ڪلمتي کي دل جي گهراين سان ڀليڪار. واه منير ملاح واه لڳي تاڙي لڳي تاڙي مني شير سنڌ پهلوان منير ملاح جو نام جو واه جيڪي به دوست پهتا آهن سڀن کي موسٽ welcome ڀليڪار اچي. سنڌ پوليس محمد ابراهيم اوٺو هي پاڻ ملن تي هزار روپيا انعام رکندو آ انعام ڏيو پهلوانن کي هٿ پئجي عنايت خاصخيلي انعام ڏيو پهلوان منير ملاح کي سردار. سائين اياز شاهه به چئلينج پيو ڪري سونو خان چانڊيو. واهه سخت مقابلو ستار ملاح عنايت خاص ڪري ڀلي جوڙي. مل ڪير ويو ماڻهو پاڻ هٿ ۾ واهه واهه عنايت خاص ڪري باغ هلي ويو علامه پاڪسي آچار عرفان شاهه ڀلي جوڙي. هيڏانهن سونو چانڊيو اياز شاهه. ٿورو پوئتي ٿيو. واهه جڙيو جهولائي يار جو يار. جوڙيو جهولائي جو. جڙيو جهولائي جو. 1000 روپيا جڙيو جهولائي جو. لڳي تاڙي شکي يارن جو يار. واهه جڙيو جهولائي. هتي اسين پڙا ڏنا آهن جڙيو جهولائي ته جڙيو باقاعدي ملن جي عزت ڪندو آهي ملن تي انعامون. با مصطفيٰ رنگ با با عاشق ساتا پتا يارن جو يار سائين آيا شاھ ڀلي ڪار ٿا چئي عاشق ساته صاحب کي آ بس وڃ سيد منهنجا مولا ماري ڇڏي سيد کي لڳي تاڙي غلام نبي شيدي لاء تاڙي لڳي. مل ۾ اصل ڌڪ. هٿ پئجي ويا نديم ملا. اهو اسان جي نديم ملا ڀلي جوڙي. مهرباني وڏي گل محمد دل صاحب جي وڏي وڏي مهرباني جا مونکي انعام ڏنو وڏي مهرباني. خدا جي ذات جو قسم گل محمد دل ڪيو جنهن ۾ الله جا ڪيترا هزارين انعام ٿيا غريبن اميرن ۽ وڏيرن جا الله جي ڪيترا انعام رکيا. آئون هينئر به سڀني دوستن کي چوان ٿو ته پهلوانن تي انعام رکو. هٿ پئجي ويا. جنهن مل جي نالو نٿا کڻو ڪاوڙ ڀلي ڪير ڀائز نه ڀائز پر اصل آهي ان ۾ داداگيري. واه نديم ملا واه واه نديم واه. دوستو. 4000 بلو آ ان مان ڪل بلي مگي. ٻيا ماڻهو سهاسو ڪن ته ملا ملا جو منهنجو مقابلو ٿئي. شوقين ئي ڪونهي ماڻهو. هليا هيڏا کڻي اچ پئسا. ها هيڏا کڻي اچ هليا. نه ملا چئي ٿو مونکي وڏو ڏک آهي اسان مڃيل پهلوان آهيون اسان تي رپيو بل نٿو ٿئي اسان سان ائين نه ڪريو. اياز شاهه جا هٿ پئي آ. بابا تنهنجو ڀلي تون رک 5000 پورا. جوڙي جوڙي کي انعام سان نوازيائين يا وڏيري. پهلوان اياز شاهه، سونو خان چانڊيو، ڀلي جوڙي، واه واه تعليم يافته هي زوراور جوڙي آ پهلوان سونو خان چانڊيو اياز شاهه. هڪ دفعو ته ڊرا ٿيا فيصلا ته ڀلا انعام ڏيو شاهر جمالي کي. ڪلاڪ جو چئلينج ڪرڻ ۾ لڳايو تون وڙهي نٿو دا ڪر نه ڪهڙي پاسي تون دا ڪر نه سونا ڪلاڪ پورو ٿيو بل ٿي ويو 3500 روپيا. سڀاڻي ماڻهو نه آيو ته پوء ٺهيو، پر ڇالاء ڪونه اينداسين؟ صبح ڪو ڏينهن اڃا ڊيوٽي ڏينداسين، پوء هليا وينداسين. اڃا سڀاڻي ڪو ڏينهن هتي وڙهنداسين، پوء وري ٻيا پهلوان. هٿ پئي آ سائين. اوه هاڙي سيد. دوستو! منير سائين عرفان شاهه جو قدر ڪريو. الا ڪيترا انعام ڪي ڪونهي ته تون ڪهڙو ڇا آهين. ٿا ڏئي ڇڏيون 5000 ٿيندا ئي ڪون اهي ماڻهن ۾ آئون روشنائي ڪون ٿو ڏسان اهو ٿيندو ئي ڪون تنهن جي ڪري هروڀرو ٽيم ٿا سيڙايون ان جي ڪري گهڻي ضرورت ئي ڪونهي گهڻي ٽيم کڻڻ جي. 500 جڙي جوڙائي جا 500 روپيا با مصطفيٰ رند جا ٿي ويا 2000 دوستو اهڙا اڳيان نه ڇورا پري ٿيو پري ٿيو اهڙا اڳيان نه هلبا. واه عنايت خاص ڪريو انعام جو سوال اياز شاھ جو اياز شاھ جو قدر ڪيو. ابا هي ماڻهو پويان ڪر هي ماڻهو. هلو دوستو ابا ماڻهو به اڳيان پري ٿي وڃو آواز ئي ڪونه ٿو اچي يار ماڻهو دل ڪيئن رکندا. ادا لائوڊ جو منهن ڇڏيو هاڻي قسم آ درگاهه جو پنهنجي ماء پيء کي مڃو لائوڊ جو منهن ڇڏيو هٿ پئجي ويا واه قسم درگاهه هو هو به هٿ وڳي هٿ پئجي سونو چانڊيو سيد اياز شاهه اياز شاهه ٻئي ڀلا پيا واه واه سيد جي زوري واه چانڊيو تنهنجي ڪارگري. واه سخت مقابلو. مل تي وار. مل ڏسو. وار. سخت مقابلو. تون هڪڙي وار ۾ اتان سلام ڪيائون. وار. سخت مقابلو. واه واه سائين واه شاهه واه سائين واه. لڳي تاڙي سائين لاء تاڙي لڳي. امام جو سائين ڀلي جوڙي. صحيح آ. انسان جي هر شيء نيارا رب جو ڏاتار آ. سخت مقابلو پهلوان مني ملهار به شيدي دوستو سائين هاشم شاهه 500 رپيا وارن ٻين دوستن کي منهنجي اپيل آ ته سوني چاندي جو قدر ڪيو لڳي تاڙي نه مشاعري جي هڪ دفعو چئجو ٿي هاڻ فيصلا ته پندا. سڀاڻي ملهار سان منهنجو ڊائريڪٽ مقابلو ٿيندو شام جو پر اڄ سج لٿي ٽيم ملهه هڪڙي آ جنهن کي خدا ڄاڻي. غلام نبي ڀلي ڳالهه آ چئجو ملهه هڪڙي ٿيندي جا ملهه ماري جا نماز جو ٽيم لڳو پيو آ. سڀاڻي سائين قبول آ اسان کي. ملا صاحب واه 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 مني ملا تنهنجا وارا واه غلام نبي تنهنجا بچاڻا سخت مقابلو واه منير ملا واه الو وي الو الو اڳيان پري ٿو واه خانداني پهلوان الله بچائي پاڙي پڳ ۾ ٻڌا سردار صاحب کي واه ڇڏا ڇڏا ويو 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 غلام نبي ملاح کي گڏجي نه مل ٿئي. نه. مل ٿئي. واه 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 غلام نبي شيدي منير ملاح شير سنڌ پهلوان منير ملاح غلام نبي شيدي سخت مقابلو ڇڏا شيدي واه منير منير ويري ننڍڙا ويري لڳي تاڙي لڳي تاڙي. لاء به آواز صفا گهٽجي ويو. هتان اڳيان ماڻهو بيٺا اسين هيڏا لاودار ويچارا ڪيڏانهن وڃن سونڊڻ. نياز احمد کير صاحب کي ڀليڪار چوان ٿو ۽ سويري سردار رمضان پالاري صاحب جن آيا جن مون کي 5000 رپيا انعام ڏنو آئون انهن جو بيحد ٿورائتو آهيان مولا سين سلامت رکي حد ۾ جيان مقابلن تائين سخت ڏسو ته ڇا ٿو ٿئي واهه واهه مولا سين سلامت رکي. آئون سردار جيڪا اسان جا آيا رمضان پالاري صاحب انهن جو به بيحد ٿورائتو آهيان جنهن منهنجي انائونسمينٽ تي مونکي 5000 رپيا انعام ڏنو ۽ هيڏا حد بجيا مقابلن تائين سخت پهلوان مبارڪ ملاح ۽ پهلوان غلام نبي شيدي ۽ سردار نياز احمد کير صاحب کي ڀليڪار اسان جو ڀاء آهي مولا سين سلامت رکي ۽ اسان جي ڀائيندڙ شخصيت سردار نياز احمد کير صاحب کي ڀليڪار واه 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 مقابلن تي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي رکو لاء واه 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 يار ڳالهه انهن جو بيحد ٿورائتو آهيان توهان جون اهي محبتون منهنجي وسارڻ کان وڌيڪ آهن واه ري واه جڙيا واه مولا سين سلامت رکي جڙيو جهولائي واه ري جڙيا جهولائي اڄ ادا گل حسن جهولائي الا ڪٿي آهي علي حسن جو گل حسن جهولائي هوشيار مقابلو انتهائي سخت ڏسو ته ڇا ٿو ٿئي واه ري واه ڀلي هڪڙي ٿيندي نه ها ڀلي هڪڙي ٿيندي پوء لڳي ها هڪڙي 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 پوء جيڪا جيڪو چڙهندو چڙهيو منير ملاح ته اسين گڏجي ويهي انعام وٺنداسين باقي جي غلام نبي شيدي چڙهيو ته اوهان کي موڪل آهي هاڻي ٻنهي کي ڇو وٺائينداسين هيئن هيئن وٺائينداسين ٻنهي کي هاڻي پنهنجي ڀاء کي سردار نياز احمد کير صاحب جي وڏي مهرباني. هڪ دفعو ٻيهر سردار نياز. وڏي جوڙي پهلوان منير ملاح غلام نبي شيدي هن مان جيڪو چڙهي ويو قدر ڪري وڃجو ڇڏو هن وارو نه کا خانداني هل. خوشين ۾ ويٺي خيال مل ڏسو. واه منير واه منير مل. هتي مل هتي مل هتي.